میون جگر گوش اللہ تعالیٰ چھ معاف کرن تو یہ روبس کن وچھو جوان چھ سرکشی کرن وچھو سرکشی کیا گئی میون جگر گوش جوان چھ یتی ذہن تھوا یتی لگس بلائے لوگ سو بلائے یت کت کر تو تے کم از کم انشاءاللہ دبی یت کت پٹ کرو عمل یس بو ون ضرور ہے انشاءاللہ اے میون جگر گوش وچھو لوگ سو بلائے ریکارڈ بوزن چھ لانا چھنا چھا میون جگر گوش وقتی طور اگر چیز غلطی چھ وچھو جرم گس اعتراف کر دبی اچھ غلطی فلم وچھن چھ گنا چھنا اچھی غلطی چلو انسان چھ درم نشان مز جرم گچ میون جگر گوش اگر چہ کالچن فلم وچھت اگر چہ ریکارڈ بوزت بسید بسید تہ ونن چھ بوز یت چھ وچھ نہ بوز دمن اگر بوزت گئی غلطی بشر چھ انسان چہ کر کام چھپ کر کر جے اپری توبہ کیا کر جے اپری توبہ صبح ونز نہ کالج مز دوستس کی مے وچھ کال یہ فلم نہ ونزس مے کر پھلن غار محرم سی کتھ نہ ونزس مے کتھ چھ اس غلط تعلقات چلن نہ ونزس مے کوتہ جن ڈریم آئی لیونس چھپ کر ربن چھ نہ پرد کورمت چھ نہ پرد کورمت کیا کتھ یل چھ دوستن چھک نہ یم پن گنا ونن روب چھ دپن خدا اور بندے کے درمیان پردہ تھا چاہ چٹت زال کیا چٹت ون کیا معاف کرے ربن اس پرد کورمت وچھ میون جگر گوش نت ربس قدرت اس کالتن چھ نہ کر رب لکھنا ڈیکس دب یہ کر کال بدکاری لکھا ہاں ہاں اس بوڑوا سلام کرنس کس اس بوڑوا آنگنس من نیرنس اس بوڑوا سڑکی پہ نیرنس اس بوڑوا دکانس پہ گھسنس اگر جوان کالچن بدکاری کر ربن تھوس ڈیکس پہ لکھ لہٰذا چھ بدکار ہائے افسوس اس چھ دج تھونی ڈیکن ولت اس چھ بور کر استغفر اللہ مگر شکر سرو پڑھو الحمدللہ رب العالمین شکر رب ذوالجلال مالک چون شکر چتھوت نہ ڈاکس لکھت میون جگر گوش کال چون گونا گونا کیا کات کر توبہ رب کری معاف کیا کری رب وچھ مگر جوان کیا کر میون جگر گوش پک کر جو اراد امس نیرو نیبر ریکارڈ بوزن کالچن برن فیس بکس برنا ہاں غلط تصویر وچن بالی ووڈ شارٹ وچن فلمی شارٹ وچن برن انسٹاگرامس برنا برن فیس بکس فیس بکس پہ کتہ دوس آسن ہاں پانچ ساس وچھ میون جگر امل فیس بکس ریکارڈ ترو پان شونگ موبائلس تھون لاک کرت رات ہج بہہ بجا موت یہ گزرو ام کیا تھوت فیس بکس کھڑت سہ کتہ بوس پانچو ساسو تمو پکنو بروٹ کن تمو کور شیئر بروٹ کن لکن شیئر کورن کرن کرن یہ بوس صبح تین لکہ لچھن دویو لچھو یہ پیار بوت صبح بوس پہ لائک تو کن تیا وچ لائک تو جرمس سات دن تو جرم کانس جوان کھول ریکارڈ بہ چھس لائک کر گو یہ امس دپان ہاں دین کو چھوڑو یہ اچھا ہے اس کو میں پسند کرتا ہوں یہ گو نا لائک ہو چھ ریکارڈ کھارن چھ لیکن تل کے ہاٹ ٹچنگ وائس یعنی دپان چھس بہ ایپرشیٹ کر ات آواز چین استغفر اللہ ریکارڈن پہ فلمن پہ بدبختی پہ بے شرمی اپلوڈ کرت یم تل کے لائک تو کمٹ استغفر اللہ گو یہ امس سپورٹ کر جرمس جوان گزرو کالچن ریکارڈ بوز لک لچھن ہوس شونگمت مست سان دپن صبح وچ بہ لائک تو کمٹ پڑ دہس ٹھیک سہ گزرو رات کتھے یہ بوز لک لچھن یہ گزرو نا یتہ لوک کی بوزن یتہ یہ بروٹ پکنائن یوتان ام سی آئی ڈی پہ چالو رود گھر کرہن نہ ڈلیٹ پاس ورڈ کس ہائے ہائے گھر کرہن ڈلیٹ پن کوڈ کس ہائے قبر مجھ مسلسل لانت چالو یوتان سہ پکہ بروٹ کن گنا برابر چالو کس ام مز نیروا نبر میانے جگر گوش ہاں ہاں بہ چھ دپان اگر چہ گئی غلطی چلو بوزت چہ بہ دپان ژٕ تھوپ کر توب یہ شیئر اٹ ذریعہ کانس ترائک یہ واٹس ایپس پہ کانس کھوجک نا میان جگر گوش یوتان گروپن مز بروٹ پکہ یہ جرم چہ ڈیٹ کیپ از نو کیلنڈر ژ مرک اچانک گنا رود نہ چالو یہ کیا گئی سرکشی
وچھو واٹس ایپ پر سٹیٹس سری کھاڑن بہت کر اشارن مز کا دی سارنی پائے چھنا واٹس ایپ سٹیٹس یہ مولوی صاحبن تو پائے چھ آمن تو پائے ون کس لائک کا کرن آتے ہے سو کیا گو سٹیٹس یہ سارنی پائے ات من چھ ڈرامہ لاگن کھوڑن سٹیٹس امس کنٹیکٹ ہاتھ ام کھوڑ ریکارڈ شاٹ ترہن سیکنڈن بوزن ہاتھو نفر گونکس کنسن نہ اچھا موڈ بوزنس مگر یہ دس نا ٹو بوز اور ہت دس سٹیٹس سٹیٹس گو میری پہچان یہ دس دیکھو میں یہ سمجھ میون چکر گوش یو ڈریم والے ون چس تگان گندن بس دپان گندن چھ کی مسلمان ما گچھ آسن گندن وول چلو ون چس گومت جرم توپ دروازہ چھ نا یلا ام کر کام صبح گو کالج تائی دپن دوستن دون نتا تہ چھ زمبو ولی بہاو کت کچھ گندن ہو نک شود لگ یت پن یراتن یت پن یراتن یت پن یت کٹ گن یت پن یت کٹ گن پت پن یت دون پت پن یت دون یت چھ جن یوتا یت جن یت کٹ ہو نک شود اصل پٹ سمجھ ہے یوان پانے کرن توب ہم چھ وینی یور بار ما ساس اور رتن 10 ساس سمجھ ہے کی یوان یہ جرم کچھ گن تاچہ میون جگر گو سمجھ یوان نماز کج بچ اگر گنا گنس نش کر پن گنا ظاہر یہ گئی سرکشی ٹھپ کرو توب کرو ون دس پہ گا معاف بالکل نا امیدی کیا اللہ تعالیٰ کیا فرمان قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ یمن وان حال یمو ظلم کور گنا کر کارم اس نکی ون گئی یہ نا امید گچھو توب تدی بہ کوئی تا گنا کرو وچھو بچھو بیدش ممبر رسول ایتن چھنا صلی اللہ علیہ وسلم بہ کھن تہ قسم چلو یس جرم سہ مے بہ رب سن عظمت قسم واللہ العظیم واللہ العظیم واللہ العظیم صبر ساری زمین گنہو سی ٹھیک مشرق مغرب جنوب و شمال نارتھ ساؤتھ ایسٹ ویسٹ آسمان پت بر سات آسمان تہ بہ تہ گنہو سی سات آسمان چھنا سمندر بر جنگل بر ذرا مت یل اکہ لٹ دس ربس دس ربا معاف کر دے کیا دپس نبی صاحب فرمو التائب من الذنب کم اللہ ذنب لا تھی گھ توب کرن وول یت زنوی شر ماج پاک مگر مسل معافی مسل معافی منگن نا امید نا اکوئی گنا اور دپ نا اکوئی گنا گا بار بار پہ کت کر رام نا نبی صاحب فرمو آفتاب یوتان مغرب کن گھچ توتان توب قبول یوتان سہ مغرب کن یتھ سہ ظاہر گھچ توب درواز کیا گھچ یعنی سہ گو قیامت تان توب یل اکوئی گنا گو وچ دوس ہت لٹ ساس لٹ دو ساس لٹ لچھ لٹ لچھ توب کر ساس توب کر یہ نا امید کری کھا نا ساس لٹ گی بہ دن گنا گھر گھن بہ دن اگر گو ساس لٹ کر توب نا امید گھ نس پہ جرم سہ مے بس مگر توب جکن اللہ تعالیٰ محبت بندن ستھ سہ چھ یژان اس جہنمس والن